سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفعلي سبورت وحبريتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم قلعي مدرخ زور سعودي لومي اب ساعتات قدم قطري بناي 182 كيلومتر ودر تخايت نيرم ازي كابسادوس كاسل تبغيسو ابريار تزازم مدرخ ايطالياوي ابال كلب دايركت انرجي نيكولو بونيفازيو تعاويت لم في الفاستوس ناي كلب بحرين غزي خيكسر كالاي درجه كحزن كلو كلته كاليتار زدحره ناصر بوحان دما سالساي بمخان ودرو زازيموم ኤርትራዊ አማኑኤል ገብረ እግዚአብሔር ዝርከባ ናይ ሕጂ ኤንተተ ፕሮ ሳይክሊን ናይ ቅድም ዳይሜንሽን ዳታ ዝበለጸ ደረጃ ብስፓኛዊ ካርሎስ ባርቤሮ ሒዛም እዚ ተቀዳዳማይ ካብ ዕውት ክልተ ካሊታት ምድሓር መበል 12 ደረጃ ክሕዝን ከሎ ኤርትራዊ አማኑኤል ገብረ እግዚአብሔር ድማ 47 ካሊታት ምድሓር መበል 91 ኮይኑ ንውድድሩ ዛዚሞሎም أول الجزء برتغالي أوريكوسا بشمون تسعاتن 24 دقيقة 35 كاليتاتن مريحنا تحزو نفس ساي مدرك كابتن كله بحانت كاليت كابو زدحر أسترالياوي هنريتش هاوسلرن فرنساوي ناصر بوهندما كالاين سالساين كوينم يصعبوا لهم أماني الجبر زابير 4 دقيقة 47 كاليتاتن دحرو أما بل 7 كلتن درجة يركب أول النتبي ناي قتل عمله ناصر بوهاني 10 شمون نتبي مكاب مريحنا تحزن كله أمنا من سيادما دنماركاوي أندريس كرونس صعد مالي حيزوالهم بغانتات تيم توتال انرجي ب 25 ساعة 14 دقيقة 23 كاليتات مريحنا تحزن كلا ريوال رياض زما سايكلين تيم 14 كاليتات دحرة بحرين ماكلارن دما ب 23 كاليتات مدحر كالاين سالسين كوينن يركبام زور سعود عرب صباح كابريات تبغيسو اب الجبيري زازم 119 كيلومتر وردر كقصليم أبناء نوح رحكت وياه كانت تفصنها إثيوبياوي أتليت أباد حديث تمالي سولس 4 ميازية أما بالعسران كلتن عدمي بحمام مغنات عريفهم أبادي أب أولمبيك ريو برازيل أب 10 مترو تساتيفو مبل 15 درجة حيزو وردرو زازيو منيريوم أب كلتشان 17 أب يوغندا كامبالا أب سخايد وياه مرور وورلد كروس كانتر دما مسحاقور إثيوبيا بمخان بغانتا ورق ماريلا كعترن كله أبادي مسوم 5 أتليتات أب تاريخ بفولي ذكروا الفتص أميتاتون سنيديو حليفهم نحموش 6 مترو أب 10 نا 10 مترو أب 27 نفرق ماراثون دما أب 59 دقيقة مزامي تاريخ كسن دقيقة منكس السماي إوارسو نفسه بسلام عرف قدما نفرنساوي أتقعيا عثمان ديمبله بمهرمتي ننوح زبله وان زخسرتو سبانيوي كلب برشلونة نوردي 30 كلتن عام تاتقعي كلب جيتاف أنجل رودريغيز نا مسارعه بمتصنبار تبغسو سيدام قدمي قرب سامنتات بارسا نوراغاوي أتقعيا لويس سواريز بزغاطمو ناي برك مهرمتي ناسات 4 أوارح كم زخسرتو ዝዝከር ኮይኑ ኣብ መስመር መጥቃዕቲ ዝስለፉ 3 ተጻወቱ ጥራይ ከም ዘለዋ ይፈለጥ በዚህ ድማ ሓላፍነት መስመር መጥቃዕታ ኣብ አርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ፈረንሳዊ አንቷን ግሪዝማን ከሙን ወደ 17 ዓመት አንሱ ፋቲ ክወድቕ ተገዲዶሎም አንጀል ሮድሪጌዝ ኣብዝ ዓመት ምስ ክለቡ ኣብ ዘካይደን 6 ናይ ላሊጋ ጾታታት 9 ሸቶታት ከም ዘመዝገበ ዝፍለጥ ኮይኑ ምሳ ኣብ ሳልሳይ ተርታ እትርከብ ክለቡ ግን ብቀዋሚ ክስለፍ ኣይከኣለን ጌታፍ ኣብ ሰሌዳ ክለባት ላሊጋ ስፓኛ ንክለባት ሪያል ማድሪድን ባርሳን ተኸቲላ ኣብ ሳልሳይ ደረጃ ተቐሚጣ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ እስተጻዋታይ ምስታ ክለብ ዘለዎ ውዕላብ ቂዑ ከም ዘሎን ናብ ዝመረጻ ክለብ ክኸይድ ከም ዝኽእል ምስ ጻዋታይ ቀርበት ዘለዎ ሞግናት ይሕብሩም ካብ ዜናታት ዛ ካታሎናይት ክለብ ከይወጻና እዛ ክለብ ጽባሕ ምስ አትሌቲኮ ቢልባኦ ግጥም ርብዕ ፍጻሜ ውድድር ኮፓ ዴሬይ ማለት ዋንጫ ንጉስ ከተካይዳ እዛ ክለብ ኣብ ዝናይ ጽባሕ ጸወታ ንተኸላኸልያ ጀራር ፒኬ ብሰንኪ ሕማም ሎሚ ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ ዝነበረ ልምድ ከም ዘይተሳተፈን ድሮ ኣብ ዝናይ ጽባሕ ጸወታ ድማ ናይ ምስላፍ ተኽእሉ ኣዝዩ ትሑት እንተኾነ ግን ቺሊያዊ አካፋሊ አርቱሮ ቢዳል ናብ ልምድ ምምላሱ ነታ ክለብ እፎይታ ዘህብም ዓለም ዛ ክለብ ኮከሲቲን ብዛዕባ ጾታ ኣብ ዝገበሩ ሓጺር ጋዜጣ ዋዕላ ብዛዕባ ዘይምህላው ፒኬ ኣብ ዝተሓደተሉ ሎሚ ብሰንኪ ሕማም ካብ ልምድ ከም ዝበኸረን እንተኾነ ግን እዚ ሕማም ካብ ናይ ጽባሕ ጾታ ከም ዘይክልክሎ ተዛሪቡሎም ብዘይካዚ እዚ ናይ ቅድም ዓላሚ ክለብ ሪያል ቤቲስ ፈረንሳዊ ተኸላኸላዩ ሳሙኤል ኡምቱይቲ ሙሉእ ሓዊ ናብ ጾታ ተመሊሱ ምህላው ኣብ ድሕሪ ሓጓፍ ከም ዘይብሉ ሓቢሮም زي كازي ستين بزعباتي مهرمتي دنبله نزغربلو حطون بدنبله فرحي كم زلو قليتم ستين بزعبات دنبله تشغيل لهم بقعو صوت رايزي يكون بحافشة وخنتاتهم كاب مهرمتي نابلو مد اب سمرسلو تنقابحن مسهون طينتي متينم عدلقنا يقبرن ننوح وان كاب قعصو كرحغي برقص عب سبي كساب زملس دما كنصبينا كبل زربو دمديم لهم
ብራዚላዊ ብሉጽ ተጻዋታይ ፈረንሳዊት ክለብ ፓሪስ ሴን ጀርማን ኔይማር ጁኒየርስ ወዲ ጋንቱ ፈረንሳዊ ኪሊያን ምባፔ ብዘለዎ ብቕዓት ሓደ ካብ ናይ ኩሉ ግዜ ዝበለጸ ተጻዋቲ ዓለምና ናይ ምዃን ዝለዓለ ተኽእሎ ከም ዘለዎ ገሊጾም ወዲ 21 ዓመት ምባፔ ኣብ ንኡስ ዕድሚኡ ብሉጽ ብቕዓት ብምንጽብራቕ ብርክት ዝበለ ሸቶታት ካብ ምዝጋብ ሓሊፉ ምስ ክለቡን ሃገሩን ብዙሕ ክብርታት ክጎናጸፍን ዋንጫ ክስዕምን በቂዑ እዮም ቅድሚ ምስ አርሙሽ ክለብ PSG ዋናጩ ምዕታሩ ምስ ክለብ ሞናኮ ተሰሊፉ ንውድድር ሊግ 1 ፈረንሳ ማለት ሊግ 1 ፈረንሳ ክስዕም ከሎ ንውድድር ዋንጫ ዓለም 2018 ምስ ሃገሩ ፈረንሳ ኢዱ ኣምቢርላዩ ኔይማር ኣብ መግለጺኡ ኪሊያን ድንቂዩ ክብል ምስ fifa.com ኣብ ዝገብሮ ቃለ መሕትት ዘረቡ ጀሚሩ ቀጺሉ ድማ ብሉጽ ተጻዋታይ ዓለም ክኸውን ተውህቦን ዕቁር ክእለትን ኣሎ ንሱ ከም ወዲ ጋንታኻ ምሳኻ ክትጻወቱን ኣብ ነገር ክብርኒዩ ክብል ዘረቡ ምቕጻል ነዚ ኣብ PSG ምስኡ ጽቡቕ ወደ كسرت بقيع زلو مبابه كنت تسمعهم ቀጺሉ ኔይማር ክልቴና ኣብ ሜዳን ካብ ሜዳን ወጻይ ጽቡቕና እንራራዳ ንፋቶኒና ክብል ብዛዕባ ዝምድኖም ወሳቢሉሎም ብዘይካዚ ኔይማር ብዛዕባ ዝምድኖም ምስ ሊዮኔል ሜሲ ኣብ ዝተሓተተሉ ኣብ ጎን ሜሲ ተጻወት ክለን ዋናት እተን ዝያራ ዝተመኩር ክለንን ምስ ሊዮውን ጽቡቕ ዕርክነት ፈጢርና ለኒና ኩዕሶ እግሪ ክትጻወቱ ካብ ዝረኣኹም ተጻወቱን እቲ ዝበለጸ ሊዮኔል ሜሲ ክብል ክምልስ እንከሎም ኣብ መወዳእታ ብዛዕባ ውድድር ዋንጫ ዓለም 2020 ዝገጥማ ሃገራውያን ጋንታታት መንያ بدهيت كتكون تخيل تباهيلو أبس تحتتلو فرنسا بلجيوم إنجليز أرجنتينا كبلون تقيسهم لومي مبل 28 عدميو زبع زلو نيمار كاب كلب بارسا نابزا أب كتما باريس زمدبرا كلب بخلتيمتين 22 مليون إيرو بمسجار زخبرت تصاوت عالمنا كم زخونن أبتا كلب دما لوم عامت نستكغانتو كيليان مبابن ماوري كاردين دول مسمر متكعتي هانيتصم كم زلو أيرسعن وكيل إيطالياوي أكافالي كلب تشيلسي جورجينو زخونه جو سانتوس مصاي جورجينو أب ستانفورد بريج رغوص كم زيكونن استصاوتاي أب كرامات ناب كالوت كلبات كخي تخلو كم زلون تزاريبوم ودي 28 عامت جورجينو قدمي 18 أوارح ناب كلب تشيلسي ممصو ذكر كوينو أما جمريا أوارح مسا لندنايت كلب بزي من نبابو ببزحات دغفتتا كلب نقفيتا كزنبو يترايم انتخونه جن امززام زحلف عامت مسا كلب بموهاد كساف فصامي اوروبيان ليج مبصح نتا صوا كالعلا بقيعيم بزيكازي لوم عامت حركة وسن تتصاوت تشيلسي كخون كم زبقعن أب كل ودرات شدشة شطوطاتن كلته نشوطو زخونا كوعساس دما كهندس بقعيهم جو سانتوس أم مجلسيو جورجينو أب تشيلسي تصبق مهلاون انتخونه نجارات كمو كساب زي كتصلو مخانم كاب تشيلسي كوتس تخولو كم زلو محبار مهلاو زيت علاوي أب تشيلسي كم زي تمام قليتهم أب كرامات جورجينو سمو مس علامي نبر ماوريجو ساري داغماي نمتصنبار ناب كلب جوبه كقنع مخانون بتا كلبون يهدن كم زلو زحبر زيناتات ببزحي ينافس نيريوم نرويجاوي أتقعي كلب بورسيا دورتموند إيرلي هالاند حيزو زلو شوطو ناي مزغاب حدش كبري كتصحف جميروم زي أبزي مبل 19 عامت عدميو ناي شوطو ماشين تغيرو زركب منسي تمالي كلب بورسيا دورتموند بفيردر فريمن 3 بخلته أبسترات عتلو ودر بوكال كاب أمبل 4 دقيقة شوطو كقصر مخالو يذكر بزد ما مس كلبو أبزا كايدو 4 تصواتات شمونته شوطات كقصر بقي لهم هالاند كاب أوسترياويت كلب ريد بول سالزبرغ نتصاوعت ما يونايتد تركبن بركت زبل عبيت كلبات منصاق نابزا جرمنايت كلب 20 مليون ايرو مسغارو ذكر كوينو كساب حجي مساك كلب شوتو كم مزغاب كقارص كم زي كالي فلته اب تسلفلن 4 تصوتا شمونته شوتات كم زمزغبه ذكر كوينو اب كلبو ريد بول سالزبرغ اب زنبرلون اب 27 تصوتات 29 شوتات مزغاب ام نفس وكف تصوتا 1.07 شوتات كمزغب مخالو يذكر زي كازي اب دورتموند بجمجم هالاند اب نفس وكف 22 دقيقة نكلبو حانت شوتو كمزغب بقي لهم أب 2018 سبانيوي باكو الكاسار أب ليغات إوروبا أب نفس وكف 27 دقيقة شوتو بمزغب بفولي كتصوع بقي منبارو يذكر بورتغالاوي ناي شوتو ماشين نبر أو سيفيو أب نفس وكف صوتا بارو نتبتشعته شوتو بمزغب بفولي كم تصوع زفلت كوينو 538 شوتوتات أب 509 وقعوي صوتات كم زمزغبة يذكر بزي كازي برازيلاوي بيلون ام نفس وقف صوتا بارونت بيتيس عن سلسن شوطات يمزغب نيروم كريستيانو رونالدو اب ريال مدريد اب زنبرلو اب نفس وقف صوتا حرنت بي بارو سلسه شوطو كمزغب كولو ليونيل ميسي او درات لا ليغا اب نفس وقف صوتا بارونت بيتيس عن كلتن شوطو كقصر بقيعيم قالوا وغنا دما نزي تسفو نروجا منسي تتصاوتاي كعسو اغري زي كونه تتصاوتاي باسكيت بول يكبلو نشوطو ناي مزغاب شوهاتو كدنقو بترغاغامي يسمعيوم
ተጻዋታይ ክለብ ቸልሲ ስፓኛዊ ፔድሮ ሮድሪገዝ ድሕርቲ ክለቡ አንጻር ሌስተር ሲቲ ተጻዋይታ ማዕረክ ልተብኽል ተሰፍራለይት ልጽወታ ናብ ከተማ ባርሴሎና ብምኻድ ኣብ ሓደ ለይታዊ ትልሂት ክዘናጋዕ ኣብ ዓይኒ ካሜራ ኣትዮም እዚ ስፓኛዊ ኣከፋፋሊ ኣብ ክለብ ቸልሲ ቀዋሚ ቦታ ክረክብ ከም ዘይከኣለ ዝፍለጥ ኮይኑ ዝሓለፈ ቅዳም ኣብ ዝተኻየደ ጸወታ ምስ ቀዳሞት 11 ብምውራድ ን74 ደቂቃ ክጻወት ክኢሉ እዩ ቸልሲ ክሳብ 17 ለካቲት ናይ ጸወታ መደብ ከም ዘይብላ ዝፍለጥ ኮይኑ በዚ ድማ እዚ ስፓኛዊ ናብ ሃገሩ ብምኻድ ክዘናጋዕ ክኢሉ እዚ ስፓኛዊ አንጻር ሌስተር ትሑት ብቕዓት ብምርኣዩ ብብዙሓት ደገፍቲ ቸልሲ ነቐፌታታት ከም ዝመጹን ኣብቲ ናይ ምዝንጋዕ ምሸት ድማ ምስ ሽዕሩኽቱ ናይ 4000 ዩሮ ክፍሊት ከም ዝሸፈነሎምን ተፈሊጦም ግጥማት ኤፍኤ ካፕ ዓዲ እንግሊዝ ስማለ ምሸት ጸወታታቱ ኣካይዱ ምስዮም ሊቨርፑል አንጻር ሽሮበሪያ ጸወታ ኣካይዳ ኣብ ጸወታ ድማ ዓላም ሊቨርፑል ጆርገን ክሎፕ ንወሰንቲ ተጻወቱ ኮፍ ምባል ንናይ ትሕቲ 23 ዓመት ጋንታ ዕድል ክህቦም ይተራዩ ኣብዚ ኣዘናጋዕን ሰሓብን ዝነበረ ጸወታ ናይ መንስያት ክለብ ሊቨርፑል ብሉጽ ምንቅስቓስ ምርኣይ ተኸላኻሊ ሽሮበሪ ሹዋን ዊሊያምስ ብጌጋ ናብ ገዛ ልዳቱ ብዘመዝግባ ሸቶ ሓደ ባዶ ክዕወቱ ኽኢሎም ኒል ክሪሽሊ ኣሰልጣኒ መንእስያት ሊቨርፑል ብዛዕባቲ ብኣሰልጣኒኡ ክሎብ ዕረፍቲ ተዋሂቡና ሃለወ ክንዲ ምስ ብጾቱ ኣብ ምዝንጋዕን ኣብ ዝሮትን ዝሕልፎ ኣብ እዋን ዕረፍቱ ኣብ ኣንፊልድ ክህሉ ዝመረጸ ሚልነር ክዛረብ እንከሎም ጄምስ ሚለር ምዞም መንእስያት ኣነ ኣካዳሚ ልምምድ ገይሩ ትማሉውን ምሳና ንኽጠርነፍ ፍቓድ ሓቲቱኒ ኣዝዩ ዓብ ሰብዩ ኣብ መቐየር ክፍሊ ምሳና ክህሉ ደልዩ ንሕትኡ ድማ ብሓጎስ ተቐቢልና ኣገዳሲ ምኽርን ሞራልን ድማ ኣስኒቕና እዩ ኣብዚ ናይቲ ማልዓወትና ድማ ዓቢ እጃሚ ኣበርኪትልና ዝቕጽል ናይ ኤፍኤ ካፕ ጸወታ ሊቨርፑል አንጻር ለንደናዊት ክለብ ቸልሲ እዩ ብስቲቡርስ ትዕለም ኒውካስል አንጻር ኦክስፎርድ ዩናይትድ ያገጢማ ኣብ ጸወታ ኒውካስል ቅድሚ ዕረፍቲ ካብ ሲንሎንግ ሳፍ ኣጥቃዕያ ጆሊንተንን ብዝረኸበተን ሸቶታት ክሳብ 84 ደቂቃ ክልተ ባዶ ክትመርሕ ኺኢላ እንተኾነ ኦክስፎርድ ዩናይትድ ድሒራ ካብ ሊያም ኬሊ ኣብ መበል 9 ደቂቃ ድማ ካብ ናታን ሆላንድን ብዝረኸበተን ሸቶታት ብምምዕርራያ ምዱብ ግዜ 2-2 ተዛዚሙ ዕዉት ክለብ ንምፍላይ ኣብ ዝወሃበ 30 ደቂቃ ተወሳኺ ግዜ ድማ ኒውካስል ኣብ መበል 115 ደቂቃ ካብ ፈረንሳዊ ተጻዋታያ ኣለን ሴንት ማክሲም ብዝረኸበታ ሸቶ ንጸወታ 3-2 ብምዕዋት ናብ ዝቕጽል መድረኽ ሓሊፋላ ዝቕጽል ጸወታ ኒውካስል አንጻር ዌስት ብሮም ይኸውን ደርቢ ካውንቲ ንኖተርሃምፕተን ኣዲማ ያገጢማ ኣብዚ 6 ሸቶታት ዝሰራየሉ ጸወታ ድማ ደርቢ 4-2 ተዓዊታ ወፅያ ደርቢ ኣቐዲማ ካብ ኣንድሬ ዊንስመን ድዋሜ ሆልመስን ብዝረኸበተን ሸቶታት 2 ባዶ ክትመርሕ ክኢላ ኖርተርሃምፕተን ድሒራ ኒኪ ኣዳም ብዝቑፅራ ሸቶ ንውፅኢት ምጽባብ ኣብ ልዕሊ ደርቢ ጸቕጢ ክትገብር እኳ እንተፈተነት ደርቢ ግን ካብ ጃክ ማሪዮት ብዝረኸበታ ሸቶ ንጸወታ ከተግፍሖ ኺኢላ ኣብ መበል 77 ደቂቃ ደርቢ ንዝረኸበታ ፍጹም ቅላዕ ናይ ወትሩ ብሉጽ ኣመዝጋቢ ሸቶን ሃገራዊት ጋንታ እንግሊዝን ማን ዩናይትድን ዝነበረ ብዋይን ሩኒ ናብ ሸቶ ብምልዋጥ ንመሪሕነት ክለቡ ናብ 4-1 ኣዕረጎም ኖርተርሃምፕተን ኣብ መበል 84 ደቂቃ ካብ ሳም ሆሲንክስ ብፍጹም ቅላዕ ሸቶ ብምርካብ ንውፅኢት ጸወታ ናብ 4-2 ቀየረቶም ምድብ ግዜ ኣኺሉ ደርቢ ናብ ዝቕጽል ዙርያ ብምሕላፋ ድማ አንጻር ማን ዩናይትድ ክትገጥም እያ ኣብ ጸወታ ድማ ዋይን ሩኒ አንጻር ናይ ቅድም ክለቡ ክገጥም ዕድል ረኺቡሎም ክለባት በርሚንግሃምን ኮቨንትሪን ዘካየዶ ጸወታ ማዕረ 2-2 ተዛዚሙ ኣዳሙ ባካያኮ ብዘመዝገባ ሸቶ ኮቨንትሪ ኣቐዲማ መሪሕነት ትሕዝን ከላ በርሚንግሃም ካብ ውድእ ግዜ ካብ ሃርሊ ዲን ብዝረኸበታ ሸቶ ብምምዕራያ ጸወታ ናብ ተወሳኺ 30 ደቂቃ ኣምሪሖም ኣብ ተወሳኺ ደቂቃን ክልቲአን ክለባት ሓንቲ ሸቶን ኣመዝጊበን ዕዉቲ ጋንታን ምፍላይ ድማ ጸወታ ናብ ፍጹም ቅላዕ ኣምሪሖም በርሚንግሃም ድማ ብፍጹም ቅላዕ 4-1 ብምዕዋት ናብ ዝቕጽል መድረኽ ሓሊፋላ እዛ ክለብ ኣብ ዝቕጽል መድረኽ አንጻር ሌስተር ሲቲ ክትገጥም እያ ክለባት ካርዲፍን ሪድን ዘካየዶ ጸወታውን ማዕረ 3-3 ብምዝዛሙ ናብ ፍጹም ቅላዕ ኣምሪሖም ተጻወቲ ካርዲፍ ኣደን ፍሊትን ዊል ባውንስ ግን ፍጹም ቅላዕ ከመዝግቡ ኣብ ተሸገሩሉ ምሸት ሪድን ድማ ብፍጹም ቅላዕ 4-1 ብምዕዋት ናብ ዝቕጽል ዙርያ ብምሕላፍ አንጻር ሼፊልድ ዩናይትድ ክትገጥም እያ خبركم تخاتلتي يوتيوب channel سينما سمره نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን